دست درو شریف او چه الله سلام صلات و سلام علیک یا رسول اللہ و علی الصحابہ و علی اللہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالہ یا رسول اللہ علماء اہل سنت زندہ باد شان صحابہ زندہ باد شان اولیاء اللہ اللہ و اصل کی انسان شجانا راگی یا حق دیمانی دے کس رار پی رائے غرزی گی اوز بد اسلام چند نشان شجانا راگی اوز بد بیت اللہ شریف صفاشی دبوتانو نا رب جن محمد زمان شی دیر کا گنہگار یم خمد دا حرام دا پاک حضور یم بچ با پی رب جن محمد زمان شی جانان را گیا یہ زنگی یم پر قرار شنی زاری میولی دی نزدے شد یار کلے مناری یار کلے مناری میں بھلے دے وزن کیا پاکر ارشن زاری میں بھلے دے نزر شد یار کلے مناری میں بھلے دے یا مکین چیپ بس کے مدینی ترارا یار کلے مناری میں بھلے دے وزن کیا پاکر عرش نزاری میں بھلے دے نزر شد یار کلے مناری میں بھلے دے ونزر شد یار کلے مناری میں بھلے دے یا معولی دبخ پلا دغاس مروگ دلاروان یدا ٹول پیدل گڑی میں محبوب سر تیاروان یدا ٹول پیدل گڑی میں محبوب سر تیاروان یا غنڈی سرا سر دشت میری میں اولی دی نزر شد یار کلے مناری میں بھلے دی و نزر شد یار کلے مناری میں بھلے دی وزن کیا پاکر عرش نزاری میں ولی دی نزر
نسنے شد یرگل مناری بے بولی دے و نسنے شد یرگل مناری بس کے دا سے شور شد یار کے لے رنس دیشو اے موڑنو کے دا بس چے دورا توت مدینے شو اے موڑنو کے دا بس چے دورا توت مدینے شو او دلو لڑا بس کے یہ شاری بھی بولی دی نس دیشو یار کے لے دیار گلے مناری میولے دے وزڑگیا پاکرا شنی زاری میولے دے نزدیش دیار گلے مناری میولے دے ونزدیش دیار گلے مناری میولے دے اے آیت دیر خوش آلے مستر گس ریشوید جڑانا شالی نمی تو پون زن شوروں کا ہے خستر گم تالا شل وڑو لوڑو مناروں کا ہے او شوروش میں خوشبو یعنی مناری میں اولی دی سبحان اللہ او شوروش میں خوشبو یعنی علامی میں اولی دی نزدے شد یار گلے مناری میں اولی دی ونیز دیش دیار گلے مناری میولے دے وزرگیا پاکر آشن زاری میولی دے نیز دیش دیار گلے مناری میولے دے ونیز دیش دیار گلے مناری میولے دے یا بستا سکر چا پیرتا بھی دو دم دیدینا یخگارش و منارا چغامی او و تدخلینا او قربان احمد نو پواری میولی دی آئی نزدی شد یار گلی مناری میولی دی و نزدی شد یار گلی مناری میولی دی سبحان اللہ شالی نستر گس ریش میں دے جڑا ہے